گوشی یہ ہنچیں عظیمیں وشیں روچاں۔ اللہ سبحانہ و تعالی دوست داری یہ روچان توکا ما شما اللہ عبادت بکنے۔ فہمے سببا یہ چیزاں زیاد بگوشے، لا الہ الا اللہ، اللہ اکبر، الحمدللہ، ایشان زیاد بگوشے۔ و خاصتاً تکبیر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، وللہ الحمد۔ یہ ہر صیغہ یہ مردم گیش بکن۔ اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرة واصیلا۔ یہ یک تکبیرے۔ امام بخاری روایت کن تعلیق، حدیث تعلیق، گوشی ابن عمر و ابو ہریرہ دراتکگاں ہمے روچاں، ہاں، یہ تکبیر یک زنی عبادتی مستحبیں مثل۔ گوشی دراتکگاں چہ لوگا شتگاں بازارا، مئے شمئے بازاراں، دکاناں، مولاں تکبیر کتا۔ فمردماں درست اش کتا، ابن عمر و ابو ہریرہ تکبیر کنگا۔ فدراہیں بازار مردم گو ابن عمر و ابو ہریرہ چے کتا؟ تکبیر تردید کتا۔ تکبیر بکن مردم۔ بازار رو، ہر جاگہ غفلہ گیشتر انت، اللہ ذکر شرترے۔ بازار رو تکبیر بکن، لوگ توکا مان بیا ولا تکبیر بکن، و گندلان سرا روتن تکبیر کن، مردم گندین وکن تکبیر بکن۔ تکبیر یک مزنی عبادت شرین چہ ذکران توکا یہ دہیں روچا مردم حفاظت کن۔ چی اللہ سبحانہ و تعالی گوشگن قرآن، ويذكروا اسم الله في أيام معلومات۔ گوشی اللہ، گوشی اللہ ذکر بکنے، اللہ ذکر بکنے، ہمیں ایام معلومات، یہ معلومات ایام ہمیں دہیں روچا۔